صل على وعلى آل سيدنا محمد مكرمنا তারাই কথা ভগবান মায়ার বিজির রূপে দেখিয়া কাফের হইলেন মুসলমান আল্লাহুম্মা সাল্লি আলা مولانا محمد وعلى مولانا محمد بلغ كماله كسر الدجى بجماله واسم جميع خصاله صلوا عليه اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد